علیکم۔ مرچی ما روگیں پروگرام ءَ انگو اپ بلوچستان ءَ۔ تو منی گما پورا مئے ٹیم ہوریں ماشاءاللہ۔ تو اے مئے ٹیم ءِ مردماں درو۔ اویس ایں، محمد رحمت ایں، ادا نعیم کارانی صاحب ایں اور بشیر وڈیرہ صاحب ایں، ماشاءاللہ، آئی بھی نشتگاں۔ اچھا، بشیر کمے دیما ظاہر کاں۔ بشیر دیما ظاہر کاں۔ اچھا، اے بشیر وڈیرہ صاحب ایں، ہمائی دائیو کنگیں۔ اچھا، نی مئے پشتا پیداکیں ماما غلام نبی بلوچ۔ فل ٹاٹ پاٹے توکا ایں، نی ما روانگی انشاءاللہ بلوچستان نیمگا۔ تو نی نیمرا انشاءاللہ ما پدا شمارا بریفنگ دیں کہ تو انی فی الحال پینڈنگ ایں۔ اچھا ناظرین، ایشی ما موچکو بازار چکر گئے، ما سبزی وغیرہ، گوشت وغیرہ گر گئے۔ تو اے بازار اے ساجد زنڈ سر روگو پٹ لوٹ کنگے۔ اڑے شما ٹائم مشین چے نیاد کیے۔ اے بازار ایں موچکو اے۔ حب چوکی۔ انگا دیما رہے ما شمارا تھوڑا دیما مل رہے انشاءاللہ۔ ہمودا مئے پروگرام ایں، تو پروگرام بھی ارینج کریں، شمے کو ہما گڑا۔ اچھا تو ناظرین، انی مئے ساجد فرمائش کنگے کہ مرگ بھی ورے، تو مئے مرگ شے تیار بہ گئے، برات تیاری کنگے۔ اے پورے مرگ یوکا جائیں ظالم بیچارے گندگے تے شما۔ پورے مرگ ایشی دیما گندگے اوکے یوکا ورے۔ یا مارا دے۔ دعا لوٹی۔ یوکا جنے؟ دعا کلانی، شمارا اب مو بھی نہ دے۔ اب سالے مشے یوکا وارتے ابا۔ اس طرف جاؤ، اس طرف، اس طرف جاؤ، اس طرف۔ ہاں، یہ ادا بیچارے، دگے مرگے شے تورینگا بیچارے یار۔ اچھا، گندگا تے کجی؟ ہاں، شے ظاہر ہے بیچارے۔ ہاں، چائنا والا مرگے، ہاں۔ یاد بھی کنے۔ ہاں، شے ماما غلام نبی پورا تیار ہے، بمباٹ ہے۔ اوہو، ایشا تو مئے مال گتگاں، ایشا تو ہمودا ما جنے، یکی بھی نہ لے۔ مرگا اکیلا ما جنا۔ مرگا قسم نہ دے ابھی۔ اچھا تو براتاں پہلا شوٹ میں اوپننگ کتا ذیشان بلوچ گما، ذیشان کلمتی بلوچ۔ مئے وتیگے منی برازک بھی لگی، گوارزک بھی لگی، ہر نمونہ شما سمجھتاں۔ ماشاءاللہ باز شریں شاطریں بچے اور باز ہوشاریں ماشاءاللہ ایکٹرے، بلے ہمیشے کہ اے چیر آں، ایشانا کسے دیما نہ با۔ انشاءاللہ نی ما شمارا پیش دارنے کہ چے نمونہ ایکسپریشن نا، چے نمونہ مئے شمے دیما کہ وتارا پیش دارنی، ما شما درو گندینے۔ اے ہستے پروگرام یک جو ہستے باز شریں پروگرامے وانگے متعلق بنائینے کہ غریب چون وانی۔ نی ایشی کردار واسطہ ماشاءاللہ ذیشان ما چوائس کتا، شر بچارتاں، انشاءاللہ اے بھی کامیاب بی اور مئے ٹیم جو ہستیں کہ مئے سپورٹ بکنے تاں، مئے پروگرام لائک کنے، مئے پروگرام شیئر کنے اور مئے پروگرام جو ہستیں دیما برگے کوشش بھی بکنے اور بالخصوص چشیں پروگرام اور مئے چینل سبسکرائب ضرور بکنے، ملیر جی ایس اکیڈمی مئے چینل ہے۔ السلام علیکم منی دوستاں، منی عزیزاں، مئے گلیں چاروکاں، شما گندگا ایشیں ما اے بانگڑا مچھی گتا، اے مئے ذیشان جانا ماشاءاللہ آرتگا مئے واسطہ مارا دعوتے کتا۔ اچھا ذیشان جان، اے چکا کلو تو مچھی گتا؟ تقریباً 10 12 کلو مچھی گتا۔ 10 12 کلو مچھی، چیزے ہمدا لوگ کشگرے واسطہ اور چیزے جو ہستیں، اے تقریباً 6 7 کلو بیاں۔ بلے ماشاءاللہ مئے کرا جنوکاں بھی تو بچارے نا، شائقین ادا بچار۔ اے تو مزنیں اوکے ابا۔ ہاں۔ اچھا، منی کا کمے بنائیں۔ واجہ ورے بھی میرے، نہ ورے بھی میرے۔ اچھا، شائقین شما چارگے، ماشاءاللہ، ما اودا چہ مرگ بھی زو، ما دگہ چے زورتا؟ فروٹ بھی زو۔ ہاں، فروٹ بھی زو، مسالہ وغیرہ درو زورتا، تقریباً 5 6 کلو مرگ ما زورتا، فروٹ زورتا، اور اے 4 5 کلو مچھی وہ بانگڑا بھیا، نا؟ بلے چے کنے، مئے چیزیں اداکار ہم چے ہستاں، آتا چے مجبور ہاں۔ اگر چیزیں دیما زیادہ ہیں بھائی، ورگی ما بھائی، ورنتے بابا۔ چنیلا۔ تو گلیں چاروکاں نی شمے را ما صوبے سرا انگا بریفنگ دیں کہ ما چے کار کردگار کنے، یک پروگرام ما جوڑ کنگا ہیں، آئیے شریا بچارتاں۔ تو گلیں چاروکاں آئیے نام ہستے غریب چون وانی۔ تو آئی آ دل کھول کے بچارتاں، آئیے بسمجھتاں، یک غریبی قصہ ہیں۔ تو پلیز اگر انچیں شمے کرا غریب غربا ہستیں تو آئین مدد بکنے، وانگے لائق کوئی آئین نبی تو آئین سپورٹ بکنے۔ اچھا تو ناظرین، ایشی انی مچھی پچک بہ گیا، ذیشان جان، ساجد بامری صاحب، غلام نبی بلوچ، اچھا، بلو بھینکر بیٹا، دستا چست کا؟ ہاں، شاہ صاحب ماشاءاللہ مچھی پچ گئے، ناصر شاہ صاحب، نوید شاہ صاحب، ایشانی مچھی تیار بہ گیا۔ خصوصی مئے پورے ٹیم ءِ واسطہ، ملیر جی ایس اکیڈمی ءِ واسطہ، تو ورگ ءِ ٹائم ءَ بھی ما پدا بنائینے شمارا پیش دارنے۔ ہاں، اے ابر حقیقت ہے، واقعی، واقعی بالکل۔ خاص کر عظیم تو۔ عظیم دیگه کئے؟ عظیم اور چلو۔ کیرو کیراتی اشکینگے۔ کیرو کیراتی۔ ہاں، تو چی پاگا لوڑینے۔ نہ تئی دیما لوڑینے۔ اچھا تو دوستو عزیزاں، انی 9 بج قریب ہیں، 8:45 بجے ٹائم ہے۔ ماشاءاللہ، ملا ناصر جان نشتہ مچھیاں تاپگا ہیں۔ تو مئے ساتھی بھی ماشاءاللہ درستانے چم سکاں مچھیاں۔ کدی کدی مچھی تیار بیاں تو تناول ٹائم بھی بھی۔ او گڑا ناصر جان، ابا تو کوئی گپے بجاں شائقین گما۔ بھائی، ہاں۔ ماشاءاللہ، بالکل بے تابی سرا جو سے ساتھی انتظار توکا یا۔ ہاں۔ اور ماشاءاللہ، مال جو سے تیار بہ گئے۔ واہ، واہ۔ تین سرا ہیں۔ او، اسے مائک بچا ایراں تین سرا۔ ہاں، بچارے او، ماشاءاللہ، قداور اور طاقتور۔ طاقتور۔ ماشاءاللہ، بالکل زبردست مائک بھائی۔ او، ماشاءاللہ۔ اچھا، آ پتگیں، پتگیں نا کمے پیچھا۔ اور ایشانی توکا طاقت بھی سک باز ہے، وٹامن بھی سک باز ہے۔ اچھا، ایشانے توکا چیا طاقت باز مانے جو آئینے تانے پتگیں نانے۔ ہاں، پتگیں جلتا نہیں۔ آئینی چربی آپ بوتا۔ ہاں۔ آئینی چربی آپ بوتا، نو ایشانی چربی نوکی پچگا۔ اچھا، یہ وتی چربی تا پچ گیا۔ چربی تا وتی پچگا۔ ہاں، ماشاءاللہ، پتگیں شہراں۔ چربی جو ہے نا، پورا چربی را طاقت دے۔ ہاں، یہ پلیٹ والا کچا ہے نا، باقی یہ مالا ظاہر کنے۔ ہاں، یہ دو دانا پتگاں۔ چلو نی جو ہستے تیار بیاں نی، انشاءاللہ تناول ٹائم ما شمارا پدا یاد کنے، مارا بچارے تا ہاں۔ او انگا 10، 20 منٹ لگی انشاءاللہ، امید ہے کہ مئے کرا باقی تیل روگن بھی برابر ہاں، مئے کرا دار بھی برابر ہاں، ماشاءاللہ مئے مولانا صاحب بھی برابر ہے نشتہ، اے پاد نہ جب تک وتی دوئی مچھیاں نوا۔ ہاں، یہ ٹیلک درتگاں۔ اچھا تو ناظرین، ماشاءاللہ، ایشی مئے ورگ تیار ہاں۔ اچھا، پورے مئے ٹیم نشتا، ماشاءاللہ۔ او ملے ایڈوانس وتی مچھی دستا کتا نشتا بھائی۔ ماما غلام نبی تو صبر رکھا، تو دبا کو ورگ ہے بھائی۔ ہرکا بگندی آئی ارے شد گری بھائی۔ اوہو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا نذیر جان، دستا چست کا۔ ہاں۔ الا تیا، ایشی ابھی پورے نے دستے گڑا ما چے بورے۔ نہ، کایا، کایا۔ اچھا۔ ہاں، پلے دوستا، گڑا ہمشیں وارتا سیر کتا۔ پہلا ما جی ایس صاحب چے جست کنگ چاہنے۔ ہاں، جی ایس صاحب، چو مزہ اتک نا، چے حساب؟ واہ، ما تو اجگیش وا نوں ہمیں ہضم کنگے واسطہ اوشتاتگوں۔ اچھا۔ یہ ما راہ چارگوں۔ اچھا، نی ملا ناصر جی جست کن۔ ہاں، ملا جان، چون ہے باریں؟ چے مزہ ات، چے حسابا؟ بالکل بھائی، ماشاءاللہ، زبردست مزہ ات۔ بس نی ما ہمیشہ صابون انتظار واسطہ نشتگے۔ اچھا۔ صابون بھی تھی اتا پشتا ہاں، ہے، صابون ساجدہ، اتا۔ ساجدہ جست کا، ساجدہ۔ ساجد جان، چے گوشگ چاہنے باریں؟ تو گڑتگے چیئے تو بگو۔ ہاں، بگو، بگو۔ ورگا تو مزہ آیا۔ آؤ۔ بلے ٹھیک ہے۔ مال کوٹے۔ اچھا، مال۔ بھائی۔ ہاں، چاچا جان، تو چے گوشگ چاہنے بارے؟ ما ابا نوار تو من چی گوشاں؟ ہاں، چاچا بارے تو بگو۔ بھائی جان، اے مئے پلیں دوستا وارتا، ہاں۔ سیر کتا۔ ہاں۔ بلے انگا مزید ہمینچو لوٹگئے، دگہ ما پچگ تیاری کنگئے، نوکی پچگئے۔ ادا ظلم اشاں کتا مچھی انگو۔ مچھی پوسٹ مارٹم کتا۔ ہاں، نذیر بھائی، تو چے گوشگ چاہنے بارے؟ ہاں، ہمیں گوشگ چاہنا، من سرور صرف یک دانے وارتا۔ باقی ماما غلام نبی جو پنچ دانہ وارتا، انگا گوشی ما ہچ نہ وارتا۔ خدا سیر بدے۔ پش کپتا۔ صرف سینے جو است آخری حصہ پش کپتا۔ ہاں۔ اے نیمگا چہ سر پش کپتا اور اے نیمگا چہ دم بچ گار ہے۔ اچھا، نی تو کمے اودا چے فوٹو کشی ہمدا دیما بھائی۔ اچھا، ناصر کمے ٹیلے کا فوٹو کشی۔ اے مولا ناصر جان تی ڈی ایس ایل آر گما فوٹو کشنگے۔ واڑے ذیشان واہ۔ السلام علیکم۔ اچھا، تو مرچی ما صوبے سرا پاد اتکگیں، مرچی 13 تاریخ ءَ بلوچستان ءَ ما وتی ڈگاراں در اتکگیں، بلوچستان اب۔ اے مئے ڈگاران ءَ ماشاءاللہ بچارے سینری ءَ چے نمونہ صوبے شبنم کپگئیں۔ اے کوہاں تک بچارے، ماشاءاللہ چون وشیں نظارہ ایں صوبے، باز وشیں، زبردست، باز خوبصورتیں نظارہ ایں۔ انو صوبے سرا تو فی الحال ما دو دانک پاد اتکگیں، انگا دگہ درو واب جنگایاں۔ چہ شے منی گما اور نوید جان اورے بھائی، ماشاءاللہ، باز وشیں موسم صوبے سرا۔ نمبیر کلی لوکیشن ءَ بچارے، یہ زراپاں باز وشاں۔ اور روچے ما شمارا یک، اور روچ درائیگیں سلامتی۔ نی نمب بھی آستے آستے کم بیان بیگیں۔ آئیے چہ بعد ما بچکان بھی سجیں وابا چہ در کایاں، پاد کایاں، کمبلا چہ در کایاں۔ آئیے چہ بعد ما ناشتہ کنیں۔ ناشتہ چہ بعد انشاءاللہ ما وتی نوکیں پروگرام ءِ پدا تیاری ءَ سٹارٹ دیمترا بر انشاءاللہ۔ اچھا، اشی نوید جان شمارا گو کہ روچے لوکیشن ءَ بچار، روش انگا کمے چیرے، بلے ماشاءاللہ باز خوبصورت نمودار بیگیں۔ شما گندگ ءَ ات کہ درچکے پشتا چہ درائیگیں، چون وشیں نظارہ گون انت۔ اچھا نوید، نی منی کمے چیا بگر۔ ہائی ایوری ون گائز۔ اچھا، تو مرچی ما صوبے سرا مالو پاد اتکگیں، مرچی روچے نظارہ شمارا ما پیش داشت، باز وشا، باز خوبصورت ءَ، شمارا بھی باز پسند ہے، مارا تو باز دوست لگے، باز وشے۔ انگا مئے لاتے ساتھی جو ہستے نا، انگا کمبلا یل نہ دے، کمبلا چک پدا دیما پرے دے، چک پدا دیما پرے دے۔ انشاءاللہ آ بھی پاد کایاں، پدا ما وتی پروگرام ءَ دیمتر بریں، شمارا پروگرام مکمل کنیں، پیش داریں انشاءاللہ۔ تقریباً 2 ءَ چہ گر 2.5، 3 گھنٹہ تک مارا لگی ہے شوٹنگ ءَ، تو ما مکمل کوشش کنیں کہ بھرپور تیار بھی، شمارا دوست بھی، شما مئے پروگرام ءَ بچارے، مئے پروگرام ءَ لائک کنے، مئے پروگرام ءَ کمنٹ کنے اور مئے چینل ملیر جی ایس اکیڈمی آئی ءَ سبسکرائب ضرور کنے اور شمانی روچے کمے نظارے ءَ بچارے۔ او کمو کوہانی بھی نظارہ بچارے، ماشاءاللہ۔ کوہ بھی نیم نیما، نمبے چیرا چیرا۔ اور ماشاءاللہ کوہ سک دیراں، بلے انشاءاللہ انچو روچ برزا آیان بھی تو اے کوہانی بھی نظارہ وش ظاہر بیان بھی۔ تو انشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، روچے سبا سک خوبصورت ایں۔ ما نوکیں مردمے کمو اے سائیڈ آتکگیں، نی میتگ ءِ کچک بھی مئے سرا راشگ ءَ۔ سمجھتے نا؟ السلام علیکم شائقین۔ اچھا، نی مئے پدا دومی شاٹ اوپننگ ایں۔ غریب چوہانی، تو آئی واسطہ ما اتکگیں وتی باغے میں ماشاءاللہ۔ تو ادا ما اتکگیں مرچی آئی دومی شاٹ اوپننگ ءَ۔ تو منی پورے ٹیم منی گوما گون ایں۔ اے نوید جان، ذیشان۔ اے انگا بھی چرگے تو کہیں ایشی لاپا اللہ سیر بکن بابا۔ صحیح ہے نا؟ شما وت گندگ ءَ تاں۔ اے حقیقت ءَ اوکے۔ فلمان تو کا کل نہ، حقیقت ءَ گندگ ءَ تاں شما۔ ابا تو چیچو کلو وارت انگا تک؟ انگا نوکی شروع کتا ما۔ شروع کتا؟ ہاں۔ 4 کلو تو نیمرے ورگ ءَ تے ابا۔ گڑا ہمچا اچھا، نوکی نی شروع کتا، نوکی ورگ ءِ ارادہ ہے۔ زیادہ نہ وارتا انگا۔ انگا نوکی کجی، 20 دانگ وارتا۔ انگا اے بیر انگا کجی چکوانے دیما سے آ کہاں با؟ ہاں۔ انگا، ہاں۔ انگا ادا چکو ہستے ہیں۔ اچھا، بدام وغیرہ ہیں۔ ناریل وغیرہ۔ ناریل، اچھا، بازیں انگا ہما جنگلی آمڑی وغیرہ یا باز فی الحال تو ما 20 دانگ وارتا، انگا تو جاگہ۔ شیا 1.5 کلو وارتا، شی مطلب شی 1.5 کلو وارتا کہ 2 کلو جاگہ اشتو کا۔ اچھا، تو ما ملے انشاءاللہ اے شوٹا رند شمے گوما پدا۔ ما شما ہوریں، مئے گوما ہور ہمگرنچ بیتاں۔ اوکے، انی فی الحال اللہ حافظ۔ ہاں؟ تو چنچمی وانگ ئے؟ ما کچا پہلی آ۔ کچا پہلی آ؟ ہاں۔ بیا چی چے کئے؟ ہاں، منا خبر ہے، منا خبر ہے۔ بیا چے کئے؟ بیا، جیسا کہ پہلے بیا نے۔ ارے ایرا بلائیں ڈگر ہے، بلائیں جوننگو درچ کمزور ہے، ابا اشیا۔ ظالم، ایرا اڑے، تو ترا بیا۔